بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين مجلس دی مقبولیت واسطے صلوات پڑھو تمام گزشتگان اہل ایمان دی بخشش اور بلندی درجات واسطے صلوات پڑھو تمام بانیان اراکین معاونین منتظمین مجالس و محافل آزاد مقاصد دی برآوری واسطے صلوات پڑھو تاجیل فرج ولی العصر روحی واروا ہنال ہول فدا امام زمانہ دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھو عرصہ دراز دا تواڈا میرا ساتھ ہے جان دیو میں اچیاں سلواتاں سنن دا آدیاں دو ترے دفعہ منت کیتی مو ہن وقت منت پہ کرنا سارے آخر تک مل کے ایک اچی اچی سلوات پڑھو پاکاں دی ذات اعوذ باللہ من الشیطان بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا قوة الا السلام على أفضل السفراء والمبشرين أبي القاسم محمد الطيبين الطاهرين المعصومين لا سيما أولهم علي ابن أبي طالب وآخرهم أبا صالح المهدي أجل الله فرجه الشريف الصلوات ولعنة الله على أعدائهم أجمعين ملعونين
ਮੀਓ ਮੈਂ ਅਦਾਵਤ ਹੀ ਮਿਲਾ فقال النبي صلى الله عليه واله وسلم ان الحسين مصباح الهدى وسفينه النجات صلوات دعا ہے خالق مہربان بحق محمد و آل محمد علیہ الصلوۃ والسلام تو سب تمام احباب دی تشریف آوری بانیان دا انتظام فرمایا میری حاضری اپنی بارگاہ قبول و منظور فرماوے مالک مہربان اس عزاداری حضرت رسول اکرم اور حضرت امام حسن مجتبی دی بنیاد رکھنے والے جو دنیا تو چلے گئے ہیں انہاں دی مغفرت فرماوے اور موجودہ تمام اراکین انجمن جعفریہ خصوصاً حاجی بابا غلام شبیر صاحب نو صحت سلامتی خیر عافیت اور اجر خیر نصیب فرماوے جڑے اہل ایمان اس جلوس سے تشریف لے آندے ہیں اور دنیا تو چلے گئے ہیں مالک انہاں دیاں قبراں نو روشن نو منور بن نور الحسین فرماوے تمام بیمار مومنین نو مالک صحت عطا فرماوے بابا حاجی غلام شبیر صاحب مولانا غلام جعفر نجفی کلندر خان صاحب دی اہلیہ خان رب نواز خان صاحب لاہڑی نو اللہ دی ذات صحت عطا فرماوے مالک مہربان بے حق محمد و آل محمد جناب صابر حسین باجوہ اور اس خاندان دے باقی مرحومین دی سید سبط الحسن شاہ صاحب پٹھا منڈی والے بریگیڈیئر جاوید اقبال صاحب دی اللہ مغفرت فرماوے مالک کائنات معاونین دی سب دی عمر دراز فرماوے خصوصاً میرے مہربان ہیں اصغر حیات اکبر حیات میکن صاحب دعا خان صاحبان نو اللہ ترقیاں اور صحت نصیب فرماوے مالک مہربان سید حسن شاہ صاحب چنیوٹ والے نو صحت سلامتی نصیب فرماوے عزیز نفیس الحسنین صاحب ظفر عباس خان صاحب رانا الیاس عزیز تقی جناب حماد حیدر صاحب زوار علی عمران جعفری صاحب نو عمر دراز والے فرزندان نرینہ بچیاں بچے نصیب فرماوے سید کامران حیدر زیشان حیدر نو اللہ پاک صاحب اولاد فرماوے جتنے اہل ایمان جو جو دعاواں لے کے آئے ہو مالک الملک تہاڈیاں ساریاں دیاں دعاواں حاجتاں آرزواں پوریاں فرماوے وڈی ساری دعا پیا کریں نا بھرے مجمع واسطے تمام عورتاں مرداں واسطے اپنے قلب مبارک نو آمادہ فرماؤ اور اپنے فکر نو اس نقطے تے لے آؤ خلوص نیت نال آمین آکھو تو سا تمام حضرات جنہ جنہ ہاتھ بلند کیتے نے اور دعا واسطے آمادہ ہوئے ہو تہانوں امام حسین دی دکھی اماں دیاں دعاواں نصیب فرماوے مالک کائنات امام زمانہ دا جلد ظہور فرماوے ضرب عصب دے وچ پاک آرمی نو اس تو زیادہ کامیابیاں نصیب فرماوے ملک دے جتنے انتظامی ادارے میرے ملک دے امن واسطے کوشاں ہیں خالق کائنات انہاں سارے اداریاں دی توفیقات وچ اضافہ فرماوے مالک انہاں دی امداد فرماوے میرے ملک نو امن و امان دا گہوارہ بناوے راہیان کربلا واسطے راستے آسان پر امن اور پر حفاظت فرماوے جتنے لوگ خاک نشین ہو کے فرزند زہرا دے آزادارو ساریاں نو مالک بار بار کربلا دی زیارت نصیب فرماوے یوسف گمگشتہ زہرا امام زمانہ دا جلد ظہور ہو بلند آواز نال صلوات پڑھو پاکاں دی ذات سارے سن دے بیٹھے آوے جو اج سرگودھے دی اس مجلس وچ وقت غریب ہے چندے نال وی او دی غربت نہیں ٹالی جا سکدی جو ساڈے کولوں اتنا اختیار نہیں ہے اس نو ودھایا نہیں جا سکدا تعاون اتنا کیتا جا سکدا ہے جو میں تھوڑا پڑا ویسے بھی خان بشیر حسین خان صاحب اور جناب کلندر خان صاحب دی بار بار نصیحت تو متاثرہ انہاں فرمایا وقت تھوڑا ہے تے میں بھی جتنا اج انتظامیہ میں نو ممبر تائیں آون تک پھرایا ہے میں مسکین نو اتنا ٹائم ہی نہیں لگا پڑھن واسطے تو سارے پھر پھر کیا ہو میری موٹر کدائیں میں کدوں پھر پھرا کے رستیاں تو میں بھی بڑی مشکل نال ممبر تک پہنچیا دعا فرمایو اللہ پاک انتظامیہ دیے مشکل بھی حل فرماوے
اور اہل ایمان دیئے مشکل بھی حل فرمائے۔ دوستو بلا تمہید اور بغیر کسی بات دے ایک نقطے تو آغاز پہ کرنا، انسانیت نو تقسیم کراں تے ابتدائی طور دے اتے دو حصیاں تے تقسیم کر سکدا، اچھے انسان برے انسان، نیک انسان صالح انسان، فاسق و فاجر انسان۔ بلا قید نظریہ وہ مذہب، اللہ واسطے اے ملک دا بہت بڑا اجتماع ہوندا ہے ملکی سطح تے، اسی ملک پھرندڑ لوگ ہیں، اللہ پاک تواڈی توفیقات چ اضافہ کرے اور اے تاکیام قائم آل محمد چلدا رہے۔ سال دا ایک سبق ہوندا ہے، پلے بن کے لے کر لے کرو، دل دے دامن نال سمیٹ کے لے گئے کرو، اپنے دوستاں نو سنایا کرو، انہاں گلاں نو اگاں تک کنوے فرمایا کرو۔ اس واسطے جو اس اجتماع دا بہت بڑا تحفہ ہوندا ہے کہ انسان دی دینی زندگی دے وچ انقلاب آ جائے۔ اچھے انسان برے انسان، صالح انسان فاسق و فاجر انسان، بلا قید مذہب و نظریہ تقسیم۔ مذہب دے عنوان تے اگر تقسیم کراں تو مذہب اسلام یا مسلمان یا کافر، پہلی تقسیم یا مسلمان یا کافر، ویکسو میرے پاسے، یا مسلمان یا کافر، کفر اور اسلام۔ میرے پیغمبر دی زندگی اچ دو عنوان سامنے آئے، بڑا یہ مختصر جیا کر کے سبق تواڈی جھولی چ پاونا چاہنا، انشاءاللہ اللہ کرے جو میری بات تہانوں سمجھ آ جائے تے بڑی غور نال سنو بھی صحیح تے انہوں یاد کر کے بھی لے ونجو۔ ایک صلوات پڑھیا جاؤ، کیا سوکھیا قطن تواڈے کولوں داد دی بھیک نہ لیندا، بالکل نہ دیویا ہے، لیکن غور نال میری گل سنیا ہے۔ میں کسی مجلس وچ بیٹھا تے انہی سامنے آ سارا مجمع، وہ میرے کولوں پہلے ایک پڑھن والا پڑھدا پیا، جو انہوں ڈھیر سارے بندے انج لمبے لمبے ہاتھ کر کے داد پہ دین دیا ہے۔ انہاں چ ایک میرا کوئی سنگتی بھی بیٹھا جنہوں میں جاندا، وہ مجلس تو بعد میں پوچھا میں کہ تو ڈھیر لمبے لمبے ہاتھ پیا کرنا ہے تے انج اگا گاؤں کے داد پہ دینا ہے، گل کیڑی آئی؟ جنے اے پتہ مینوں ہی کوئی نہ آئی، میں ڈٹھا ہر کوئی جو لمبے لمبے ہاتھ پیا کرندا۔ تُسی بے شک مینوں داد نہ دیوے، میری بات سن کے بیسو اور سمجھ کے جاؤ۔ فاسق فاجر انسان، صالح انسان، قید ملت و مذہب وچ لیاواں تاں مسلمان یا کافر۔ میرے پیغمبر دی زندگی چ دو عنوان چلے نے، یا مسلمان یا کافر، پھر معاملہ آگے آ گیا مومن یا منافق۔ مومن یا منافق، جڑا سبق تان پہ سنائی نا، جے اگر مینوں میرے پیغمبر دے صحابہ کرام دی امداد اور تائید نہ ہویا تو ممکن ہے جملہ نہ آکھا جو پیغمبر دے زمانے تے منافق، بھلا عجیب بات نہیں؟ لیکن الحمدللہ صحابہ کرام دی مینوں تائید حاصل ہے جو میرے پیغمبر دے صحابہ فرمیندن، کنا نعرف المنافقین علی عہد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بذکرہم علی ابن ابی طالب۔ پیغمبر دے دور سنان نہ ہویا مومن کون ہے یا منافق کون ہے، ادیا سے یا علی مسلمان، مسلمان یا کافر، مومن یا منافق۔ سلسلہ آگے چلا، تاریخ اگا سفر کیتا، دو عنوان اور آئے، حسینی اسلام، ٹردی ٹردی ایک ایسے مرکزی نقطے تے پہنچی کہ ہن سلسلے دو ہو گئے، پہلا اسلام مسلم کافر، مومن منافق۔ معاملہ چلدا چلدا آیا بات پہنچی حسینی یا یزیدی، ہن تقسیم ہو گئی دو حصیاں تے، حسینی ہے یا یزیدی ہے۔ میں گل کیوں آکھیے؟ اس واسطے کہ میرے پیغمبر دا منصب ہدایت، میرے قرآن دا عنوان ہدایت، میرے
امیر المومنین دا لقب ہادی، قرآن آکھیا میں ہادی، میرے پیغمبر فرمایا میں ہادی، مولا علی ہادی، علی ہادی، اس پیغمبر جے آکھیا قرآن ہادی، اسے آکھیا ان الحسین مصباح الہدا و سفینۃ النجات، دیکھ لینا پھر ہدایت کا راستہ حسین کا راستہ ہوگا۔ ہدایت تلاش کرنا ہے تو وہ حسین کے دروازے سے ملے گی۔ قانون دو گئے، حسینیت، یزیدیت، حسینیت، تجھے بڑے عادی ہو ماشاءاللہ، اور عادی ہو، ساڑا بڑا دل ٹھڑتا ہے جداں عادی بدے ہوں دے ہو، حسینیت زندہ باد۔ ایک تاریخی اجتماع ہے اور میری ایک ایک گل نوٹ ہو رہی ہے، میں کوئی جذباتی تقریر نہیں کر رہا کہ میں کہنا کہ ہدایت حسینیت تک پہنچ گئی۔ کیوں؟ اس واسطے جو مدینے تو لے کے کربلا تائیں میرے حسین نے کدائی نہیں فرمایا کہ میں محمد مصطفیٰ کا بیٹا ہوں، فرمایا انا ابن رسول اللہ، میں رسالت کا پاسبان ہوں۔ مدینے جو نکل دیا فرمایا، مکے جو نکل دیا فرمایا، ہر منزل تے فرمایا، آخری تقریر اچ فرمایا انا ابن رسول اللہ، زمانے والوں میں رسول کا بیٹا ہوں، یعنی رسالت دے پرستارو، رسالت دے پاسبانو، آؤ آؤ، وہ اسلامی ریاست کے سبق کی امانت اس حسین کے سینے میں ہے۔ میں پیغمبر کا بھی وارث ہوں، اس کی رسالت کا بھی وارث ہوں۔ سفر نیڑے ہو گیا، ہوں تھوڑی جی امید ہی کٹ گئی بھائی، تصا اڑکا میں داد کوئی نہیں دونی، ہوں عنوان دو آ گئے، حسینیت اور یزیدیت۔ حسینی بننا پسند کر سونا، اے کوئی بندہ بیٹھا جڑا کہ میں حسینی نہیں بنتا، او آخر تائیں مجمع تو سوال ہے کوئی جو کہے میں حسینی نہیں بنتا؟ میرے کانٹ پیچھے پردہ دار موجود ہیں، ہے کوئی بی بی جو کہے میں حسینی نہیں بنتی؟ نہ، میں بڑے فخر اور دعوے نال پیا دا، میں حسینی، میری قوم حسینی، میری بہنا حسینی، ساڑیا ماما حسینی، ساڑے بچے حسینی، ساڑیا بچیاں حسینی، ساڑے جوان حسینی، ساڑے پیدادان حسینی، ساڑے بڑھڑے حسینی۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ ساڑے علماء حسینی، ساڑے مجتہد حسینی، آغا سیستانی علی الحسینی، اسی حسینی ہون دے اوتے فخر کردے ہیں کہ اسی حسینی ہیں، الحمدللہ حسینی ہون دے اوتے فخر ہے۔ اور اگر دنیا دیکھے کہ جنہ اگا ود کے زمانے نو سبق دتا، انہاں کول پوچھا گیا حسن نصر اللہ، اگر تیرے فوجی بھی تینوں چھوڑ جائیں، اگر تیرے میزائل بھی ختم ہو جائیں، اگر تیرے کول اسلحہ بھی مک جائے، اگر تو اکیلا رہ جائے تو پھر کیا کرے گا؟ کہا میں حسینی ہوں، کربلا تو ہے۔ ہوں میں تکا تکا رنج نہ ہوا، بڑا تیز تیز فیصلہ آپ کریں دے بنیا ہے، دو
وہ رخ آ گئے حسینیت اور یزیدیت. میں دو گلاں کرنیاں تے مسائب والے پاسے چلا جا سا. حسینیت دی ابتدا نعرہ تکبیر تو شروع ہوندی ائی اور قبر دے سوالاں تے جا کے مک جاندی ائی. حسینیت وچ اذان بھی ہے, اقامت بھی ہے, وضو بھی ہے, نماز بھی ہے, روزہ بھی ہے, پردہ بھی ہے, حیا بھی ہے. حسینیت وچ شرم بھی ہے, حسینیت وچ ایثار بھی ہے, حسینیت وچ قربانی بھی ہے, حسینیت وچ حرام تو نفرت بھی ہے, حسینیت وچ حلال نال محبت بھی ہے, حسینیت وچ تہجد بھی ہے, حسینیت وچ کربلا دا سلام بھی ہے, حسینیت وچ حج بھی ہے, حسینیت وچ زکات بھی ہے. حسینی بننا ہی تے یہی نہیں, حسینی صفت آ. ہن یاد رکھ لے, حسینیت دے مقابل کردار ہے بے نمازی, حسینیت دا مقابل کردار ہے یزیدیت وچ شراب بھی ہے, یزیدیت وچ بے نمازی بھی ہے, یزیدیت وچ بے حیائی بھی ہے, یزیدیت وچ فحاشی بھی ہے, یزیدیت وچ بے پردگی بھی ہے. تو تو لعنت نہ کریا, مینوں کردار والی لعنت چاہیے. مینوں صرف زبانی کلامی لعنت نہیں چاہیے. حسینی بننا ہی تھا شراب دی بوتل بن, حسینی بننا ہی تھا بے ایمانی تو توبہ کر, حسینی بننا ہی تھا مسیح تے جا, حسینی بننا ہی تھا جماعت دا حیا کر, حسینی بننا ہی تھا نمازی بن, حسینی بننا ہی تھا دھیا تے پتراں دی نماز دی حاضری لا. حسینی بننا ہی تا حرام کھاونا چھوڑ دے, حسینی بننا ہی تا رشوت تو توبہ کر, حسینی بننا ہی تا پردے دار بن جا, حسینی بننا ہی تا کیبل علی تار کپ. اچھا کپے سو نہ کپے سو دعا تک کیتی نہیں. حسینی بننا ہی تے کیبل علی تار کا, حسینی بننا ہی تے داڑھی رکھا, حسینی بننا ہی تے بے ویتریاں مچھا منا, حسینی بننا ہی تے جھوٹ تو توبہ کر, حسینی بننا ہی تے دھوکے بازی چھوڑ. حسینی بننا ہی تے مٹی تے بائے, حسینی بننا ہی تو اس بھینڈ نو پرچا جڑی سکھ دی گئی ہے کوئی مینو رومن دے ویا. اللہ بھلا کرنے آباد ہو وہ. میرے اثر دے بہت بڑے مصائب خان ہیں, بھائی عابد حسین خان صاحب بہت صالح نوجوان ہیں, خدا انہوں نے سلامت رکھے, گواہی دے سن. میں اپنی کتاب دی بھی میرے کول موجود ہے گواہی. منتا کریں دن موبائل تے, فونہ تے, خطاں تے, تیریاں مجلساں دے بانی کوئی چنگا مصائب خان لبھیا جیڑا مصائب پڑھیا تے ایسا رج کے رو لوایا. کیڑا خوش قسمتیں تیرے رواون واسطے انتظام کیتا ویندا ہے. میں کہیں دی منت نہیں پیا کریں دا, جڑے سید تے مائیاں سیدزادیاں بیٹھے ہو انہاں نو ہدیہ پہ کرنا ہے جملہ. میں پڑھے آئے صاحب کتاب لکھ دے, جدہ زہرا دی دھی دا رومن تے دل ہوے آنا, ایک باری سجے ویکھیا وات, ایک باری کھبے ویکھیا, کوئی نیزے آلا تا نہیں ودا, کوئی تازیانے آلا تا نہیں ودا, شام تائیں یا تازیانے مرین دے آئیں یا نیزے مرین دیا ہیں. آدھیا نرو حسین نو, آدھیا نرو حسین نو. میں ذرا جلدی آ گیا, میں بشیر خان دے دفتر چلا گیا, کچھ مومنین اتھے بیٹھے ہیں. چونکہ جملہ اتھے بیان کی تم تو ان سنائی اور اصل مصائب دی طرف لوٹ جاواں. میں پڑھے آئے جدہ شام فتح کر کے
تے بھرا دی مجلس کر کے باہر آئیے نا تے اس لے ڈٹھے سما مل یزید اپنے طور تے شرمندہ ہا جو لے آیا بے پلانے اٹھا تے ہن زہرا دیاں دھیاں ونجن چنگے اٹھا تے سونے محمل بنا کے بھیجی آس جنہاں دے اتے خوبصورت پردے لگے ہویا ہیں جدا معاملہ دے نیڑے آئیے علی دی دھی روندی روندی بڑھ گئی ہے آدھی ہے سجاد سجاد اس کمینے نو آکھ اے اپنے سونے پردے لا لائے میرے معاملہ دے اتے کالا کپڑا لا میں شام چو دس کے ویسا میں شام چو دس کے ویسا میں نو بھج دے گھوڑے تو لادا بھرا نہیں بھولیا آبادو آبادو آفرین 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 انو آکھ میرے محملہ دے کپڑے کالے کرا میں شام دس کے ویسا نہ میں نو کربلا بھولیے نہ میں نو بھج دے گھوڑے تو لادا بھرا بھولیا حسینی بننا ہے تو آ حسینی بننا ہی تو بھول جا اپنے غم ترے جما دی سانی نو بہ کے حسین دی ماں نو رونا کر 21 ماہ رمضان نو مٹی تے بہ کے حسین دے بابے نو رونا کر نیڑے آ گیا اپنے مقصد دے جڑی انتظار چ بیٹھے ہو چاندا شبی برآمد ہو جائے میں اگلی نوکری واسطے روانہ ہو ونیا وچ دوہرائی ترے جما دی سانی نو حسین دی اماں نو رونا کر 21 رمضان نو مٹی تے بہ کے حسین دے بابے نو رونا کر جتنے کام ہونی جتنی مجبوریاں ہونی جتنا مصروف ہوویں 28 تو پہلے سارے کام بھول گیا کر آج 28 سفر نو مٹی تے بہ کے رو اس غریب نو جن دی انگل نپ کے ٹردا حسین جنو جھولی چ پا کے خوش ہوندی آئی زہرا جنو سینے نال لے کے لے گیا مباہلے چ نبی بھولنا گیا اگلے جملے دی انتظار پہ کرے نا اس غریب نو رونا کر اس غریب نو رونا کر اس غریب نو رونا کر کسی بچی نے دعا واسطے آکھے اسے دن دا صدقہ لو دی مشکل حل کرے اس غریب نو رونا کر جینو بھینا کفن پوایا سفیدا اللہ بھلا کرنا اللہ بھلا کرنا جدا بھینا پوایا سفیدا جدا بھرا لے آیا انت کفن دا رنگ تبدیلا لمبا مسائب پڑھن دا ٹائم ہی کوئی نہیں تھوڑے سنے سنائے مسائب ہیں میں تے ایک نویں زاویے تو تیری سوچ نو جوڑ کے دو جملے آکھنے نے اس غریب دی ماں دی دعا شامل ہو وئی سی جنوں قبر اچ وی چین نہیں آیا جنوں قبر اچ چین بار بار بھیڑا نو فرمائے نا مولا حسن مجتبی بار بار بھینا نو فرمائے نا کہ میری بیویاں دے وچوں ایک میری بیوی مینوں زہر دیونی ہے کریم کتنا کریم کتنا میری بیویاں دے وچوں میری ایک بیوی نے مینوں زہر دیونی ہے تے میں تہاڈے کولوں جدا ہو بننا ہے فرمائے نا اونوں طلاق سے دیو اونوں کڈ دے کیوں نہ ہو گھر وچ رکھے ہویا کیوں ہی نے فرمائے نا میں کریم ہاں جیڑا جرم اس کیتا نہیں میں اس نو سزا کیوں دیواں زہر ہلاہل منگائی گئی روم دے بادشاہ کولوں روم دے بادشاہ کولوں زہر ہلاہل منگائی گئی اور زہر ہلاہل منگا کے پیش کیتی گئی اس عورت نو جے میرے مولا نو زہر دیونی آئی زہر ہلاہل دساں چا یو کیڑی زہر آئی زہر ہلاہل کیڑی زہر آئی دساں چا کیڑی زہر آئی جی تھوڑی توجہ میرے پاس ہے تاں ایو جی زہر آئی میں پڑھیا ہے ٹردے پانی سٹی ویا تو پانی روک ویندی ہے
ਦਰਿਆ ਜਾਂ ਸਮੁੰਦਰ ਹੀ ਸਟੀ ਵਿਆ ਤਾਂ ਮੱਛਲੀਆਂ ਮਰ ਕੇ ਸਤਾ ਆਪ ਤੇ ਆ ਵੈਂਦੀਆਂ। ਜਿਹੜੇ ਦੇਹ ਦਾ ਬਹਿਣਾ ਸੁਣਿਆ ਨਾ, ਉਸ ਦਿਨ ਦਾ ਇੱਕ ਕੂਜ਼ਾ ਹਾਂ, ਉਸ ਕੂਜ਼ੇ ਦੇ ਉੱਤੇ ਬੀਬੀਆਂ ਸਫੈਦ ਕੱਪੜਾ ਬਾਰੀਕ ਬੰਨੇ ਨਾ, ਧਾਗੇ ਨਾਲ ਉਸਨੂੰ ਬੀਬੀਆਂ ਮੋਹਰ ਕਰੇ ਨਾ, ਉੱਤੇ ਮੋਹਰ ਲਾ ਕੇ ਬਿਰਾ ਦੇ ਸਿਰਾਨੇ ਰੱਖੇ ਨਾ। ਕਾਇਮ ਉਲ ਲੈਲ ਸਾਇਮ ਉਲ ਨਹਾਰ, ਦੇਹ ਨੂੰ ਰੋਜ਼ਾ ਰੱਖਣ ਵਾਲਾ ਇਮਾਮ, ਰਾਤ ਦਾ ਨਮਾਜ਼ੀ ਮੇਰਾ ਇਮਾਮ, ਇਬਾਦਤ ਦੀ ਹੱਦ ਕਾਇਨਾਈ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ, ਕੁਰਾਨ ਜੋ ਪੜ੍ਹੇ ਨਾ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਸ਼ੌਕ ਨਾਲ ਸੁਣੇ ਨਾ, ਕਦੀ ਆਪਣੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਬਹਿ ਨਾ, ਗਲੀਆਂ ਰੁਕ ਵੰਜੇ ਨਾ ਹਸਨ ਦੇ ਹੁਸਨ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਵਾਸਤੇ। ਇਹ ਕਮੀਨੀ ਔਰਤ ਆਈਏ, ਉਸੇ ਕੱਪੜੇ ਦੇ ਉੱਤੇ ਜ਼ਹਿਰ ਰੱਖ ਕੇ ਉਂਗਲੀ ਦੇ ਨਾਲ ਜ਼ਹਿਰ ਦਾਖਿਲ ਕੀਤੀ, ਇਹ ਨਸ ਗਈਏ, ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਅੱਖ ਖੁੱਲੀਏ, ਇਮਾਮ ਮੋਹਰ ਡਿੱਠੀਏ, ਮੋਹਰ ਖੋਲ ਕੇ ਜ਼ਹਰਾ ਦੇ ਵੱਡੇ ਲਾਲ ਕੂਜ਼ਾ ਪਾਣੀ ਦਾ ਦਹਨ ਮੁਬਾਰਕ ਨਾਲ ਲਾਇਆ ਹੈ। ਅਜਾ ਪਹਿਲਾ ਘੁੱਟ, ਅਜਾ ਪਹਿਲਾ ਘੁੱਟ ਸੀਨੇ ਤੋਂ ਗੁਜ਼ਰਿਆ, ਜਾਂ ਗਰੀਬ ਦਾ ਵਹਿਣ ਆਇਆ, ਇੰਨਾ ਲਿਲਾਹਿ ਵਾ ਇੰਨਾ ਇਲੈਹਿ ਰਾਜਿਊਨ। ਵਾ ਤੋਂ ਉੱਠ ਕੇ ਨਾਨੇ ਦੀ ਮਜ਼ਾਰ ਤੇ ਚਲੇ ਗਏ, ਰਾਤ ਦਾ ਕਾਫੀ ਹਿੱਸਾ ਨਾਨੇ ਦੀ ਮਜ਼ਾਰ ਤੇ ਦੁਆਈ ਮੰਗੀਆਂ ਨੇ। ਖਾਬ ਵਿੱਚ ਨਾਨਾ ਮਿਲੇ, ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਨਾਨਾ ਮੈਨੂੰ ਜ਼ਹਿਰ ਮਿਲ ਗਈ ਏ, ਨਾਨਾ ਇੱਥਾਂ ਹੀ ਆਪਣੇ ਕੋਲ ਕਬਰ ਦੀ ਜਾ ਚਦੇ। ਮੇਰੇ ਮਸਾਇਬ ਦੀ ਦੁਨੀਆ ਦਾ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਪਿਆਨਾ, ਨਾਨਾ ਇੱਥਾਂ ਹੀ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਜਾ ਚਦੇ। ਫਰਮਾਇਆ ਕੋਈ ਦਫਨ ਹੋਵਣ ਦੇਵੀ, ਹਸਨ ਮੇਰੀ ਤਰਫੋਂ ਇਜਾਜ਼ਤ ਹੀ, ਕੋਈ ਦਫਨ ਹੋਵਣ ਦੇਵੀ ਤਾਂ ਆਵੇ। ਅੱਧੀ ਰਾਤ ਤਾਈਂ ਨਾਨੇ ਕੋਲ, ਰਾਤ ਦੇ ਪਿਛਲੇ ਹਿੱਸੇ 'ਚ ਹੁੰਦੇ ਤਾਂ ਇਸ਼ਾਰੇ ਹੁੰਦੇ ਤਾਂ ਸਾਡੇ ਲਫ਼ਜ਼ ਨੇ, ਰਾਤ ਦੇ ਪਿਛਲੇ ਹਿੱਸੇ 'ਚ ਐਨ ਮਦੀਨੇ ਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਨੱਪ ਕੇ ਗਰੀਬ ਘਰ ਆਇਆ ਹੈ। ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ ਬਿਸਤਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਕਹੇ ਲੈ ਬਿਸਤਰ ਦੀ ਸੱਜੀ ਕਰਵਟ, ਕਹੇ ਲੈ ਬਿਸਤਰ ਦੀ ਖੱਬੀ ਕਰਵਟ। ਬੀਬੀ ਪੁੱਛਿਆ, ਆਖੋ ਤਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਬੁਲਾਵਾਂ? ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਅਜਾ ਤਹੱਜਦ ਪਈਆਂ ਪੜ੍ਹਦੀਆਂ, ਉਸ ਦਿਨ ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ ਤਹੱਜਦ ਪੜ੍ਹ। ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ ਬੇਚੈਨੀ ਵੇਖ ਕੇ ਮਾਂ ਨਿੱਕੇ ਜਾਏ ਕਾਸਿਮ ਨੂੰ ਬਾਬੇ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਸਮਾਇਆ, ਬੱਚਾ ਤੜਪਿਆ, ਅੰਮਾ ਅੰਮਾ ਇਤਨਾ ਗਰਮ ਬਿਸਤਰ। ਫਰਮਾਇਆ, ਹੇ ਵੀ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਤੇ ਹੇ ਪਿਓ ਦਾ ਸੀਨਾ, ਰਾਤ ਮੁੱਕਣ ਦੇ ਨੇੜੇ ਆ ਗਈ, ਸਵੇਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਕਰੀਬ ਆਇਆ, ਮੇਰੇ ਮੌਲਾ ਬੁਲਾਏ ਕਾਸਿਮ ਦੀ ਮਾਂ, ਮੇਰੇ ਕਾਸਿਮ ਨੂੰ ਭੇਜ, ਮੇਰੀਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਇਤਲਾ ਦੇ, ਆਖ ਬਿਰਾ ਲਹਜ਼ੇ ਦਾ ਮਹਿਮਾਨ, ਆਪ ਦਾਨਾ ਬੈਠੇ ਹੋ, ਸਮਝਦਾਰ ਬੈਠੇ ਹੋ, ਖਬਰ ਜਿਤਨੀ ਸੰਗੀਨ ਹੋਵੇ ਉਹਦਾ ਸੁਣਾਵਣਾ ਉਤਨਾ ਔਖਾ ਹੁੰਦਾ। ਆਮ ਬੀਬੀ ਤਨਾਈ ਬਤੂਲ ਦੀ ਨੋ ਆਈ, ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਦੀ ਨੋ ਆਈ, ਸੁਚੇ ਦੀ ਖਲੀਏ ਕਿਵੇਂ ਆਖਾਂ, ਤੁਹਾਡੇ ਭਰਾ ਨੂੰ ਜ਼ਹਿਰ ਮਿਲ ਗਈ ਏ, ਮੈਂ ਕਿਵੇਂ ਇਤਲਾ ਦੇਵਾਂ? ਬੀਬੀ ਸੋਹਣਾ ਵਸੀਲਾ ਬਣਾਇਆ, ਕਾਸਿਮ ਦੇ ਦਕਮੇ ਖੋਲੇ ਨ, ਕਮੀਜ਼ ਦੇ ਪੈਰਾਂ ਚੁਨਾ ਲਏ ਲਹਾਈਏ, ਜ਼ੁਲਫਾਂ ਨੂੰ ਬੇਤਰਤੀਬ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਈਂਦੀ ਲਗਾ ਸਲਾਮ ਕਰੇ ਸੇ ਆਪੇ ਸਮਝੋ ਐਸੀ ਖੈਰ ਕਾਈ ਨਹੀਂ ਹੈ। ਬੱਚਾ ਪੁਫੀਆਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਇਆ ਹੈ, ਫਿਜ਼ਾ ਦਾ ਵੈੜਾ ਹੈ, ਸਹਰਾ ਦੀ ਧੀ ਨਵੀਂ ਪਈ ਉਜੜਨੀ ਏ, ਇਹ ਕਾਸਿਮ ਦੇ ਆਵਣ ਦਾ ਟਾਈਮ ਤਾਂ। ਅਫਰੀਨ ਅਫਰੀਨ ਅਫਰੀਨ, ਕਾਸਿਮ ਇਸੇ ਲਈ ਕਿਉਂ ਆਏ? ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਬਾਬਾ ਬੇਚੈਨ ਹਾਲਤ ਦੱਸਾ, ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਕਹਿ ਲੈ ਬਿਸਤਰ ਦੀ ਸੱਜੀ ਕਰਵਟ, ਕਹਿ ਲੈ
ਬਿਸਤਰ ਦੀ ਖੱਬੀ ਕਰਵਟ ਕਹਿ ਕਹਿ ਲੈ ਠੱਡਾ ਸਾ ਭਰ ਗਿਆ ਧਈਆ ਜ਼ਹਰਾ ਕਹਿ ਲੈ ਔਖੋ ਵੇ ਤਾਂ ਪੁੱਫੀ ਤੇਰੇ ਨਾਂ ਸੜੇਂਦਾ ਵਤ ਗਾਜ਼ੀ ਦੇ ਨਾਂ ਸੜ ਮਰੇਂਦਾ ਵਤ ਚਾਚੇ ਹੁਸੈਨ ਦਾ ਨਾਂ ਲੈਂਦਾ ਬੀਬੀ ਜਲਦੀ ਨਾਲ ਉੱਠੀਏ ਨਾ ਲੈਣ ਦਾ ਹੋਸ਼ ਨਹੀਂ ਰਿਹਾ ਚਾਦਰ ਢੱਲੀ ਹੋਈ ਆਈਏ ਵੈਣ ਆਇਆ ਏ ਕਲਸੂਮ ਭੈਣ ਅੱਜ ਤ੍ਰੀਜੀ ਸੰਗਤ ਪਈ ਨਿਖੜਦੀ ਆਈ ਅੱਜ ਫਿਰਾ ਦਾ ਆਖਰੀ ਟਾਈਮ ਆਈ ਪਤਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਕਿਹੜੇ ਹਜ਼ਾਰ ਦੇਸੀ ਜ਼ਹਰਾ ਦੀ ਧੀ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰੀ ਸੈਣ ਨੂੰ ਕਿਤਨਾ ਜਰ ਦੇਸੀ ਕਈ ਬੜੀ ਹਿੰਮਤ ਵਾਲੀ ਸੈਣ ਨਾਨੇ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਚਾਹੁੰਦਾ ਹੀ ਵੇਖਿਆ ਬਾਬੇ ਦੀ ਪੇਸ਼ਾਨੀ ਤੇ ਪੱਟੀਆਂ ਹੀ ਬੰਦੀ ਆਈ ਹੈ ਮਾਂ ਦੇ ਜ਼ਖਮੀ ਪਾਸੇ ਤੇ ਹੀ ਪੱਟੀਆਂ ਬੰਦੀ ਆਈ ਹੈ ਹੁਣ ਭਰਾ ਦੇ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਬੈਠੀ ਜਲੈਂਦੀ ਹੈ ਅਦੀ ਭੈਣ ਮਰ ਵੰਜੀਆ ਮੈਨੂੰ ਤੇਰੇ ਜਿਗਰ ਦੇ ਟੁਕੜੇ ਨਾ ਜਲਣੇ ਪਾਓ ਫਟ ਪਈ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਮੇਰੇ ਮੌਲਾ ਇਸ਼ਾਰੇ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕੀਤੀ ਹੈ ਇਦੋਂ ਨਮਾਜ਼ ਮੁੱਕੀ ਗਰੀਬ ਵਸੀਤਾਂ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀਆਂ ਹੁਸੈਨ ਮੈਨੂੰ ਲਈ ਵੰਜੇ ਨਾਨੇ ਕੋਲ ਮੈਨੂੰ ਸੋਹਣਾ ਗੁਸਲ ਦੇਵੇ ਕਫਨ ਦੇਵੇ ਮੈਨੂੰ ਨਾਨੇ ਕੋਲ ਲਈ ਵੰਜੇ ਇੱਕ ਅਮਾਨਤ ਪਿਆ ਦੇਣਾ ਮੇਰੀ ਇਸ ਅਮਾਨਤ ਨੂੰ ਕਾਬੂ ਕਰਿਆ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਖਲਾਲਾ ਇੱਥਾਂ ਹੀ ਆਣ ਕੇ ਮਜਲਿਸ ਛੋੜ ਦੇ ਸਾ ਮੈਨੂੰ ਨਾਨੇ ਕੋਲ ਲੈ ਵਈਂ ਕੋਈ ਦਫਨ ਹੋਵਣ ਦੇਵੀ ਤਾਂ ਕਰੇ ਚਾ ਨਾ ਦਫਨ ਹੋਵਣ ਦੇਵੇ ਤਾਂ ਜੰਗ ਨਾ ਕਰਿਆ ਹੈ ਇਸ ਸ਼ਹਿਰ 'ਚ ਸਾਡੇ ਪਿਓ ਵੀ ਤਲਵਾਰ ਨਾ ਹੀ ਚਾਹੀ ਤੇ ਖਿਆਲ ਕਰੇ ਜਲਾਲੀਆ ਲਭਰਾਏ ਅੱਬਾਸ ਖਿਆਲ ਕਰੇ ਮਤਾ ਗਾਜ਼ੀ ਤੂੰ ਬਰਦਾਸ਼ਤ ਨਾ ਹੋਵੇ ਮੇਰਾ ਜਨਾਜ਼ਾ ਲਈ ਆਵਿਆ ਹੈ ਮੈਨੂੰ ਅੰਮਾ ਕੋਲ ਦਫਨ ਚੱਕਰੇ ਆਏ ਸਾਰੇ ਅਹਿਲ ਬੈਤ ਗਵਾਹ ਬਣ ਵੰਜੋ ਮੇਰੇ ਬਾਦ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੇ ਅਜੀਬ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ ਜ਼ਹਰਾ ਦੇ ਲਾਲ ਜਿਹੜੀ ਅਖੋਣ ਤਾਈ ਨਹੀਂ ਰੁੰਨੀ ਉਹਨੂੰ ਦਾਵਤ ਪਿਆ ਦੇਣਾ ਵਤ ਸਾਰੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਦੇ ਪਾਸੇ ਡਿੱਠਾ ਹੈ ਵਤ ਪੁੱਛਿਆ ਹੈ ਕਿਦੇ ਗਿਆ ਹੈ ਮੁੱਲ ਵਲੀਨ ਦਲਾਲ ਅੱਬਾਸ ਗਾਜ਼ੀ ਅੱਗਾ ਵਧਿਆ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦਾ ਹੱਥ ਨੱਪਿਆ ਹੈ ਗਾਜ਼ੀ ਦੇ ਹੱਥ ਤੇ ਜ਼ੈਨਬ ਦਾ ਹੱਥ ਰੱਖਿਆ ਹੈ ਉੱਤੋਂ ਸ਼ਬੀਰ ਦਾ ਹੱਥ ਰੱਖਿਆ ਹੈ ਆਦਾ ਅੱਬਾਸ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਦੀ ਪਾਰਾ ਮੇਰੀ ਜ਼ੈਨਬ ਦਾ ਖਿਆਲ ਇਨਾ ਲਿਲਾ ਵਾ ਇਨਾ ਇਲੈਹਿ ਰਾਜਿਊਨ ਖੁਦ ਗੁਸਲ ਕਫਨ ਚ ਮਸਰੂਫ ਹੋਏ ਕਬਰ ਖੱਟਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਭੇਜੀਏ ਕਬਰ ਖਟੀਂਦੀ ਪਈ ਆਈ ਕੁਛ ਲੋਕ ਆਏ ਨੂੰ ਨਾ ਪੁੱਛਿਆ ਕਹਿੰਦੀ ਪੈ ਖਟੇਂਦੇ ਹੋ ਫਿਰ ਮੈਂ ਹਸਨ ਦੀ ਕਹਿੰਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਨੇ ਫਿਰ ਮੈਂ ਸਾਨੂੰ ਰੋਕੇ ਤਾਂ ਅੱਬਾਸ ਜਾਂ ਹੁਸੈਨ ਸਾਨੂੰ ਸ਼ਬੀਰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਇਦੂ ਸਹੀਦਾਂ ਜਨਾਜ਼ਾ ਤਿਆਰ ਕੀਤਾ ਉਦੋਂ ਜਨਾਜ਼ੇ 'ਚ ਰਲਣ ਵਾਲਿਆਂ ਤਿਆਰੀ ਕੀਤੀ ਹੈ ਐਲਾਨ ਸੁਣਦੇ ਹੋ ਜਨਾਜ਼ਾ ਹੋ ਗਿਆ ਬੰਦੇ ਕੰਮ ਛੋੜ ਦੇਣ ਅਸਾਂ ਫਲਾਣੇ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਣਾ ਹੈ ਬੰਦੇ ਲੰਬੇ ਲੰਬੇ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਅਸਾਂ ਫਲਾਣੇ ਜਨਾਜ਼ੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਣਾ ਹੈ ਮੁਸਲਮਾਨਾਂ ਉਹ ਜ਼ਹਰਾ ਦੇ ਵੱਡੇ ਪੁੱਤਰ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੈ ਪੈਗੰਬਰ ਦੇ ਵੱਡੇ ਲਾਲ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਹੈ ਇਦੂ ਭੈਣਾ ਕਫਨ ਦਿੱਤਾ ਹੈ ਸ਼ਬੀਰ ਪਵਾਇਆ ਹੈ ਇਦੂ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਨਿਕਲਿਆ ਹੈ ਉਦੋਂ ਸਵਾਰੀਆਂ ਤੇ ਫੌਜ ਨਿਕਲੀ ਹੈ ਸ਼ਬੀਰ ਦੀ ਨਿਗਾਹ ਉੱਠੀ ਹੈ ਸਮਝਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਇੰਨਾ ਗੁਨਾਹਗਾਰ ਅੱਖਾਂ ਡਿੱਠਾ ਹੈ ਸੜਕਾਂ ਤੇ ਜਨਾਜ਼ੇ ਆਵੇ ਨੇ ਰੋਡ ਬੁਲਾ ਕੇ ਸੜਕਾਂ ਤੇ ਜਨਾਜ਼ੇ ਆਵੇ ਨੇ ਗੱਡੀਆਂ ਰੁਕ ਵੈਂਦੀਆਂ ਨੇ ਸੜਕਾਂ ਤੇ ਜਨਾਜ਼ੇ ਆਵੇ ਲੋਕ ਦੁਕਾਨਾਂ 'ਚੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਆਉਂਦੇ ਨੇ ਲੋਕ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਹਯਾ ਕਰਦੇ ਨੇ ਇਦੂ ਜਨਾਜ਼ਾ ਨਿਕਲਿਆ ਹੈ ਉਦੋਂ ਕਮਾਣਾ ਖੜਕੀਆਂ ਨੇ 70 ਤੀਰ ਖੜਕਿਆ ਹੈ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ 70 ਤੀਰ ਲੱਗਾ ਜਿਗਰ ਸਮਾਲ ਜਿਹੜੀ ਅਮਾਨਤ ਦਿੱਤੀ ਆਮ ਵਾਪਸ ਲੈਂਦਾ ਇੱਥੋਂ ਫਿਰਾਵਾ ਚੋ ਫਿਰਾ ਦੌੜਿਆ ਗਾਜ਼ੀ ਦੌੜ ਕੇ ਘਰ ਆਇਆ ਅੱਜ ਭੈਣਾਂ ਦਾ ਸਲਾਮ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਬੀਵੀ ਨੂੰ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਤਲਵਾਰ ਦੇ ਬੀਵੀ ਆਖਿਆ ਕਿਆ ਕਰੇ ਲੈ ਆਦਾ ਮੈਂ ਵੀ ਜੀਂਦਾ ਹੋਵਾ ਅਸਲ ਦੇ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਤੀਰ ਵਸ ਗਏ ਅਲੀ ਦੀ ਧੀ ਫਰਮਾਇਆ ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ
ਅੰਮਾ ਫਿਜ਼ਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਖੋ ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਲੈ ਆਓ ਵਾਪਸ ਲੈ ਆਓ, ਮੇਰੇ ਭਰਾ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਵਾਪਸ ਲੈ ਆਓ। ਇਹ ਜਨਾਜ਼ਾ ਇਹ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਲੱਗੇ ਹੋਏ ਤੀਰ ਕੋਈ ਜਨਾਜ਼ਾ ਵਿਖਾ ਜਿਹੜਾ ਕਬਰਸਤਾਨ ਚ ਬਾਹਰ ਆਇਆ ਹੋਵੇ, ਕਈ ਜਨਾਜ਼ੇ ਤੇ ਤੀਰ ਲੱਗੇ।